أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين وصلى الله على محمد وآله الطاهرين اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم السلام عليكم ورحمة الله وبركاته खूब हार्फ नहीं मिजान के पी के पी के पी इज डॉटर है खेल खूब सामान बतूल सलाम शुभ खूब हस्ती सलाम सलाम अलैकुम आगा शब शुमा बखैर शब शुमा बखैर ये कम बला था हर्फ बेजरी सामान है आगा मैं पूछ दर्द आ रहा हूँ तब दारी हेलो खूब हस्ती शुमा ना वो कुछ नहीं था ये कम बला था हर्फ बेजरी सामान है आगा वो कान नहीं आगा बस वो कान में दर्द हो रहा है इस हाँ बेकी मान ये का मरीज आस्ता मान मरीज आता खुदा शिफा बेदे इंशाल्लाह मुतवज्जी शुदी खेल खूब रईस है सलाम शुमा खूब हस्ती सलाम मान खूब हम शुमा खूबी खूब हम متشکر خانواده شما چه خبر آنها خوبن خانواده شما چه خبر آنها خوبن شما بفرمایید پدر شما چه کاری است پدر من تاجر است کجا کار میکند پدر من در امریکا کار میکند پدران در امریکا کار میکند خیلی خوب خوب شما بفرمایید برادر شما چند تا برادر داری من یک برادر دارم برادر شما چه کاری است برادر من دانشجو است بله او کجا درس میخوانه من نمیدونم در او در دانشگاه درس میخوانه بله مادر شما چه کاری است مادر من خانه دار است مادرم خانه دار است خب شما غذا میپزی نه آقا من غذا نمیپزم بله دیگه غذا نمیپزی خب آرد هم خمیر نمی کنی؟ بله آقا آرد هم خمیر نمی کنی؟ آرد نمی کنی آتا بھی نہیں گونتی آتا بھی نہیں گونتی؟ نا آرد هم خمیر نمی کنی؟ آرد خمیر نمی کنی؟ نا آقا نا بله دیگه آماده باشید بله یک خادم با خود ببر وقتی ازدواج میکنی یک خادم با خودت ببر بله جب شادی ہوگی تو ایک نوکر ساتھ لے کے جائیے گا متوجہ ہستی بله بله دیگه میں نے ممیوں والا جملہ بول دیا ہے بله بله آگا خیلی خوب تو حفیظ سلام مفہوم ہستی سلام آگا نا آگا من गुलू दर्द आ रहा हूँ ना गुलू दर्द आ रही बले आगा कम जीख बेजनी कम जीख बेजनी बले आगा बले जीख बेजनी बेजनी चिल्लाना हाँ कम चीख आ कीजिए कम जीख बेजनी बले आगा बरफरीजे बरफरीजे कम जीख बेजनी फरीजा पे कम चिल्लाया कीजिए फरीजा बदी ऐसी करती हैं बले आगा फरीजे हरकत ही ऐसी करती है कि चीखना पड़ता है भले हमें फरीजे भले खेली शुरू में करें फरीजे भले खो फरीजे हफीजे दुरुस्त मिगे ना आगा
درست نمیگه؟ نه خب شما بله بگید من آدم خوبی هستم. من آدم نادم بله آقا من خیلی خوبی هستم. بله انشالله که خوبی. بله خیلی خوبی. خب شما بفرمایید شما چه کار میکنید؟ من درس می نویسم. شما چه کاری هستی؟ من دانشجو هستم. خیلی خوب. کجا درس می خوانی؟ من در دانشگاه درس می خوانم. من در دانشگاه درس. برادر شما چه کاری هست؟ برادر من رایانه مهندس رایانه هست. مهندس رایانه هست. بله. او کجا کار می کنن؟ او در اندرا بھون کار می کند. خیلی خوب. شما بله در شهر لکھنو الہباد؟ بله فریزه الہباد؟ بله بله آقا الہباد. خیلی خوب خیلی خوب. خانم فرحت دیبا سلام شما خوب هستی؟ وعلیکم السلام آقا من خوبم. شما خوبی؟ خوبم متشکرم. خانواده شما چی خبر؟ آنا خوب هستند. خانواده شما چی خبر آقا؟ آنا خوبم. خوش میگذرد؟ بله خیلی خوش میگذرد. خب شما بفرمایید دختر شما چه کاری است؟ دختر من دانشجو است. کجا درس میخواند؟ او در منیپال یونیورسیتی درس میخواند. نه یونیورسیتی، شما فارسی میخوانی. دانشگاه منیپال. دانشگاه منیپال. بله آقا. خب این خواهرش جامعه منیپال. منیپال. خب شما بفرمایید این دختر شما زهرا خان درانی آرد خمیر نمی کند؟ نه آقا او کند. آرد کند. بله کار می کند. اومدی او کارمند است. بله آقا. کارمند است. بس کار های خانه. کار های خانه چه کسی انجام می ده؟ بله او کم کم انجام می ده. نه من گفتم چه کسی کار های خانه انجام می ده؟ بگید من کار های خانه انجام می ده. بله و دختر من هم کاری. بله دختران در کار های خانه کمک می کند. بله در کار های خانه به من کمک می کند. بله بله خوبه. بله کمک کنه خیلی خوبه. متوجه شدید دوستان؟ بله آقا. بله آقا. شازیه شما سلام خوب هستی شما؟ سلام آقا. بله من خوبم. شما خوبی؟ خوبم متشکرم. خانواده شما چه خبر؟ بله آقا آنها خوبن. با خانواده شما شما چه کسی قیچی و سوزن دارد؟ قیچی و سوزن خیاط دارد. بله خیاط خیاط قیچی و سوزن دارد. بنا چه دارد؟ بنا اره نہیں مگر خیا بلے بننا یہ بگی خیا بلے بننا ارے دارا بلے وا مثلا آجور آجور یعنی آجور اینٹ آجور یعنی اینٹ میرے دوستان آجور یعنی اینٹ میدونید اینٹ بننا بلے بننا چکار میکنن بنا خانه می سازد. بنا خانه می سازد. دیوار می سازد. خانه می سازد. خانه می سازد. خانه می سازد. آ رہا ہوں. میری بات ہے. متوجہ شدی؟ بله آقا. بله آقا. بله کائنات حسین سلام شما خوب هستی؟ علیکم السلام. بله من خوب هستم. خوبی؟ خوبم متشکرم. شما بفرمایید شما چه کاری هستی؟ من دانشجو هستم. من بس کاش صحبت میکنم. نه من نگفتم چه کار میکنی. چرا توجه نمیکنی؟ دقت کنی. من نگفتم چه کار میکنی. من گفتم شما چه کاری هستی. بله من دانشجو هستم. کجا درس میخوانی؟ من در مدرسه درس میخوانم. من در مدرسه درس میخوانم. خب شما بفرمایید آهنگر با آهن چه کار میکند؟ آهنگر با آهن چه کار میکند؟ آهنگر
आहंगर बा दरो पंचरी मिसादर वाहन दरो पंचरी दरो पंचरी मिसादर दरो पंजरो मिस शुमा भी फरमाई آقای عرفان حیدر سلام شما خوب هستید؟ وعلیکم السلام آقا خانواده شما خوب هستند؟ بله من خوب هستم خانواده شما خوب شما بفرمایید شما شام چه خوردی؟ نه الان من شام نخوردم الان من شام نخوردم شما بفرمایید شما چه کاری هستی؟ من دانشجو هستم کجا درس میخوانی؟ من در شهر کارگیل درس می خوانم پدر شما چه کاری است؟ پدر من بناست پدرم بناست پدرم بناست خیلی خوب ذکرا آپ کا کیمرا آن ہے کیمرا آف کیجئے سامنے بنا ہوگا خوب دوستان متوجہ ہستید انجا بله آقا درس چندم درس چهارم چه میخوانیم امروز دوستان کتاب چهارم موتو چهارم چهارم درس چهارم کتاب کار سینو کتاب کونی ہو سیو نه خواهد این زیزو بومی دلیم مایکو ببند شغل یعنی پروفیشن متنظیر خلاصه یہ متن خانواده من است نیچے کا یہ میٹر یہ متن خانواده من درس کا خلاصہ ہے آن رب نویسید اس کو لکھئے یہاں پر آپ لکھئے رائٹنگ صحیح کیجئے جائے گزین و تبدیل کنی جائے گزین و جگہ بدلیے ماں کی جگہ مثلا شما پزش کی جگہ قصاب تبدیل کنی کیونکہ یہاں پہ ماں کی وجہ سے یہ میم ہے شما جائے گا تو اس کی وجہ سے یہ دال تو بعض جگہ تبدیل کرنا پڑے گا اور جائے گزین متوجہ شدی دوسرا جائے گزین و تبدیل خوب بفرمائی ماں پزش خستیم پرستار نیستیم کائنات عابدی بفرمائید منو محمد خیاط مهندس منو محمد خیاط هستید مهندس نیستید حسیم آقا نہیں دکھائی دے رہا آپ کو حسیم ببخشید حسیم منو محمد خیاط حسیم مهندس نیستید مهندس نیستیم منو محمد خیاط حسیم مهندس نیستیم کمپلیٹ کرنا ہے بھلے شما رایان داری ہمارے حفیظ ہمسرام
खुशगिली मुश्किली दाश्ते बाशी जुमले बेसाजी जुमले बेसाजी दंदान पेजेश दंदान पेजेश मरीज रा मुआयने में कुनात जहरा खान दुर्रानी नज्जार जुमले में साजिद अली एक नज्जार है इतना बड़ा जुमला बना दिया आपने मैं कहां लेके जाऊं इतना उठेगा भी नहीं उससे नज्जार नज्जार बाचू दारो पंजरे में साजा नज्जार बाचू दारो पंजरे में साजा नज्जार बाचू दारो पंजरे में साजा अम्मा आहंगार बा आहन दारो पंजरे में साजा इतनी पढ़ लिया आप इतने छोटे जुमले बनाएंगे इन नज्जारस्त नज्जार बाचू दारो पंजरे में साजा अम्मा आहंगार बा आहन दारो पंजरे में साजा मुताबिक शुभिन बले आगा खेले खो बले शुमा भी फरमाई समाने मी साजीम भी फरमाई नज्जा मी साजीम साजीम यानी बनाता है जुमले में साजीद मी साजीम बले आगा हम बनाते हैं नज्जार बाचू आपने नज्जार कहके जुमला खराब कर दिया पहले ही जब नज्जार नाम है थर्ड पर्सन है उसके साथ अस्त आएगा आपको नहीं साजीम है मन मोहम्मद या मां मी साजीम नहीं दिखा आपको भले आगा हजार मन मोहम्मद गलत कर दिया जुमला मनो मोहम्मद कागज से जहाज बना शिप बनाते हैं मुतवज्जे शुदीर लखनऊ माँ बा कागज हवा पैमामी साजीम हम कागज से प्लेन बनाते हैं या बेगी नज्जार दरोपन बाचू दरोपंजरे में साजत अम्मा माँ बा आहन दरोपंजरे में साजीम चुन माँ आहंगर हस्तीम क्योंकि हम लोहार हैं नज्जार बाचू दरोपंजरे में साजत अम्मा माँ बाहन जरेमी साजीम
در قسیم شد در سمی دهید شما در جامعت شما در جامعت المصطفی درس می دهید شما در دانشگاه شما در جامعت المصطفی درس می دهید شما یا بگید شما در جامعت المصطفی درس می دهید اما در هند ٹانڈا درس می دهم آپ وہاں پر آتے ہیں میں متوجہ شدی مسکان دوستان ہمیں قسیم زہرا عکاس ایک جملے میں صادق عکاس اور ایک بلدی شما میں صادق عکاس یہ عکاس بلے محمد محمد عکاس عکاس تو با دور دین عکس میں گیری محمد عکاس محمد آگئے محمد عکاس ہست آگئے محمد عکاس ہست دوربین عکس میں گیرا عکس میں گیرا دوربین عکس میں گیرا آگئے محمد عکاس ہست دوربین عکس میں گیرا متوجہ شدید یا بگیر من عکاس ہستم ولی خاہرم مہندس رایانے ہست بلے استاد بفرمائیے ایک جملے پہ سازید فریضے ان استاد منس استاد ان استاد منس استاد استاد منس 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 استاد درس می دهد مرتب کنید خیلی مهم مرتب شازیه نیست پرستار است دندان پزشک آن خانوم مرتب کنید بله آقا آن خانوم پرستار نیست دندان پزشک است یہ جملہ کئی طرح سے بنا سکتے ہیں آپ بلے آغا پرستار است اور دندان پزشک نیست دندان پزشک نیست پزشکا برائیے نسخے بیمار ہاں بی نبیسن نسخے کے لیے بیمار لکھا جاتا ہے بیمار کے لیے لکھا جاتا ہے نہیں بیمار نہیں پزشکا پزشکا برائیے بیمار ہاں ہم نسخے ڈاکٹرز بیمار کے لیے پرسکرپشن لکھتے ہیں سلام آقا من خوبم شما خوبی؟ بفرمایید هستید دانشجو نیستید شما استاد هستید دانشجو نیستید شما استاد هستید دانشجو نیستید شما استاد هستید دانشجو نیستید نام تصویر ہے یہ زیر را بے نویسید نیچے کی تصویروں کے نام لکھئے برلائی بتائیے جلدی جلدی بلے بلے دینا دندان پزشک بلے بہت صحیح نہیں دندان پزشک نظر آ رہا ہے نہیں نہیں میں نے وہاں سے بولا میں نے اوپر دیکھ کے بولا میں فرمائے تیار دندان پزشک
मुहंदिस मुदीर कारगर मजदूर लिख के आगा मैंने सेंड किया है आपको तो कह रहे हैं बेकार हो के नहीं समझ रही आप मैंने कहा खानों में फरहत दीवा को छोड़ के बाकी सब ने लिख के भेजा है यानी क्या मतलब हुआ यानी उल्टा बोल रहा हूँ मैं किसी ने नहीं भेजा पर खानों में फरहत दीवा के अलावा तो मानंदे मिसाल जुमले भी नवी सीद मानंदे मिसाल जुमले जुमले भी नवी सीद नवी सीद मुतवज्जह थी दोस्तान मन बनना हस्तम मन खाने में साजम अब जाहिर सी बात है बनना है तो मन खन मन बनना हस्तम मन खाने में साजम पहले भी फरमाए मनो फाते में हयात हस्ती क्योंकि मनो फाते में है ना मां लिबास नहीं गुजर फाते में फातिमे अनीस मुकम्मल जवाब दीजिए मोहंदिस
من دریو خانواده شش نفره زندگی می کنم. من ایک سی مفتونی بلی آگا من دریو خانواده شش نفره زندگی می کنم. میں ایک چھے ممبر کی فیملی میں رہتی ہوں. اسمم نرگس ہست. میرا نام نرگس ہے. من متاہل ہستم. میں میرڈ ہوں. نام ہمسرم صادق ہست. میرے ہمسرم نام ہمسرم صادق ہست. میرے ہسبینڈ کا نام صادق ہے. دانشگاہ تہران دسویں خوانی اور تہران یونیورسٹی میں پڑھتے ہیں. ہمسرم برادر و خواہر نہ دارد. میرے ہسبینڈ بھائی اور بہن نہیں رکھتے. اما من یک خواہر و دو برادر دارم. لیکن میں ایک بہن اور دو بھائی رکھتی ہوں. خواہرم شہر بانو ازمن کوچک ترس. میری بہن انو مجھ سے چھوٹی. وہ اسکول اسٹوڈنٹ ہے. وہ در مدرسہ شہید بہشتی درس درس میں خواند. وہ مدرسہ شہید
بہشتی میں پڑھتی ہے. بھلے وہ شہید بہشتی اسکول میں پڑھتی ہے. شہید بہشتی اسکول میں پڑھتی ہے. قصیم خانی بھلے آگا. برادرم سجاد مہندس روانے برادر میرا جو سجاد مہندس روانے میرا بھائی سجاد وہ کمپیوٹر انجینئر ہے. ایشان در فرودگاہ امام خمینی تہران کارمی کنند وہ امام خمینی کے تہران میں کام کرتا ہے. وہ برادر امام خمینی ایئرپورٹ فرودگاہ ایئرپورٹ ایئرپورٹ میں کام کرتا ہے. امام خمینی ایئرپورٹ تہران میں کام کرتا ہے. وہ برادرم حسن دکتر قلب میرا بھائی دکتر قلب میرا بھائی حسن دل کا ڈاکٹر دل کا ڈاکٹر ہے. ادھر بیمارستان ابو علی سینا کارمی کنر وہ سینا مینس بیمارستان یعنی ہاسپٹل میں وہ کام کرتے ہیں. ابو علی ہاسپٹل میں کام کرتے ہیں. شما بفرمائید شازیے بھلے آغا. مادرم خانے دار ہے و پدرم مولی مس. میری ماں ہاؤس وائف ہیں اور میرے بابا ٹیچر ہیں. مولی میں بال بھلے بھلے. میرے بابا ریٹائرڈ ٹیچر ہیں. ایشان شست سال دورت وہ 60 سال کے ہیں. وہ گاہی کتاب مطالعہ میں کند وہ کبھی کبھی کتاب پڑھتے ہیں. وہ وگاہی روزنامے میں خوانت اور کبھی اخبار پڑھتے ہیں. وگاہی درکارہ یہ خوانے بے مادرم کمک میں کند اور کبھی گھر کے کام میں میری ماں کی مدد کرتے ہیں. من خانوادے ہم رب سیار دوستارم میں اپنی فیملی کو بہت پسند کرتی ہوں. بھلے آؤ من یک خانواده شخص نفر رہا زندگی میں کنم میں ایک خان چھ لوگوں کے گھر فیملی ممبر سے ہم لوگ ان کے ساتھ رہتا ہوں. اسمم نرگس میرا نام نرگس ہے. من متاہل ہستم میں میریڈ ہوں. نام ہمسرم صادق میرے ہسبینڈ کا نام صادق ہے. من و صادق دانشجو ہستیم و در دانشگاہ تہران درس می خوانیم. ہم میں اور صادق اسٹوڈنٹ ہیں اور تہران ہاں وہاں پہ جو ہے در دانشگاہ تہران سے ہم اس میں پڑھتے ہیں. ہمسرم برادر و خواہر ندارت میرے ہسبینڈ کا کوئی بھائی اور بہن نہیں ہے اماں لیکن من یک خواہر و دو برادر دارم لیکن میرے ایک بہن اور دو میں ایک بہن اور دو بھائی رکھتی ہوں. خواہرم شہر بانو از من کوچک تر است میری بہن شہر بانو مجھ سے چھوٹی ہے. او دانش آموز اس وہ ایک اسٹوڈنٹ ہے. وہ ایک اسٹوڈنٹ ہے داموش اسکول اسٹوڈنٹ ہے. وا در مدرسے شہید بہشتی درس می خوانند خوان اور وہ می خوانند می خوانند شفا بطول بخانی شفا بطول از اینجا بسم اللہ الرحمن الرحیم.
برادرم سجاد مہندس رویان است میرا بھائی سجاد کمپیوٹر انجینئر ہے ایشان در فرودگاہ امام خمینی تہران کار میں کون ہے وہ امام خمینی ایئرپورٹ پر کام کرتا ہے اور برادرم امام خمینی ایئرپورٹ تہران میں کام کرتا ہے وہ برادرم حسن دکتور قلب است میرا بھائی حسن کارڈیولوجسٹ ہے اور ادھر بیمارستان ابو علی سینا کار میں کون ہے وہ ہاسپٹل ابو علی سینا ہاسپٹل میں کام کرتا ہے مادرم خانے دار است میری ممی ہاؤس وائف ہے پدرم محلے میں بعض نشستے است میرے پاپا ریٹائرڈ ٹیچر ہے ایشان شیشت شال دارد وہ 60 سال کے ہے وہ گاہی کتاب مطالعے میں کند وہ کبھی کبھی کتاب پڑھتے ہیں گاہی روز نامے میں کند کبھی کبھی اخبار پڑھتے ہیں وہ گاہی در کار ہائی خانے گھر کے کاموں میں بے مادرم کمک میں کند مدد کرتے ہیں من خانوادے ہم رب اختیار دور سارا میں اپنی فیملی کو بہت پسند کرتی ہوں میں اپنی فیملی کو پسند پیار متوجہ شدی دوستان بھلے آگا بھلے فاطمہ انیس شما میخانی آرے من در یک خانواده 6 نفر زندگی می کنم میں 6 افراد کے ساتھ زندگی گزار رہی ہوں اس میں نرگس است اس میں نرگس است میرا نام نرگس ہے من متاہل ہستم میں شادی شدہ ہوں نام ہمسرم میرے ہمسر کا نام صادق ہے من صادق دانشجو ہستم میں اور صادق ایک اسٹوڈنٹ ہیں در دانشگاہ تہران درس بھی خونم ہم تہران میں پڑھتے ہیں ہمسرم برادر خواہر نہ دورم میرے ہمسر کوئی بہن بھائی نہیں رکھتے اما مگر من ایک خواہر و دو برادر دارم مگر میں ایک بہن اور دو بھائی رکھتی ہوں خواہرم شہربانو از من کوچک تر است شہربانو میری بہن شہربانو مجھ سے چھوٹی ہے او دانش آموز است وہ ابھی پڑھتی ہے ہگا سب اسکول اسٹوڈنٹ ارے وہ درس سے اور شہید بہشتی اسکول میں پڑھتی ہے خوب برادر فرمائی بھلے شکاسیمی خانے کردار فاطمے بھلے برادرم سجاد مہندس رویانی است میرا بھائی سجاد کمپیوٹر انجینئر ہے ایشان در فرودگاہ امام خمینی تہران کار می کنن وہ امام خمینی ایئرپورٹ پہ کام کرتا ہے امام خمینی ایئرپورٹ تہران میں کام کرتا ہے وہ برادرم حسن دکتر قلب است میرا بھائی حسن خاص ڈاکٹر ہے اور ادھر بیمارستان دل کا ڈاکٹر ادھر بیمارستان ابو علی سینا کار میں کنت اور وہ ہاسپٹل ابو علی سینا میں کام کرتا ہے اگر ڈاکٹر کی جگہ فزیشن مادر خاندار است و پدرم خاندار است ہاؤس وائف ہیں و پدرم معلم بعض نشستے میرے پاپا ریٹائر ٹیچر ہیں ایشان
سال دارد، وہ 60 سال کے ہیں، وہ گاہی کتاب کتاب مطالعہ می کند، وہ کبھی کتاب مطالعہ می کند می کند، وہ کبھی کبھی کتاب پڑھتے ہیں، گاہی روزنامے می کند، کبھی نیوز کبھی کبھی نیوز پیپر پڑھتے ہیں، وہ گاہی در کارہائے خانے کمک می کند، اور گھر کے کاموں میری ممی کی ہیلپ کرتے ہیں. من من میں اپنی فیملی کو بہت پسند کرتی ہوں، گواہی کا مطلب ایک دفعہ کبھی ہے یا دو دفعہ کبھی کبھی ہے؟ مندر ایک خانوادہ شش نفر زندگی می کنم، میں ایک سکس ممبرز کی فیملی میں زندگی کرتا ہوں، اس زندگی کرتی ہوں. اس میں من نرگس، میرا نام نرگس ہے، من متعلق ہستم، میں شادی شدہ ہوں، نام ہمسرم صادق ہست، میرے شوہر کا نام صادق ہے، من من و صادق دانش جو ہست، میں اور صادق کالج اسٹوڈنٹ ہیں، ودر دانش گاہ تہران درس میں خوانین، اور ہم کالج تہران کی کالج میں درس پڑھتے ہیں. ہمسرم پدرم برادر و خواہر نہ دارت، میرے شوہر بھائی اور بہن نہیں رکھتے، اما من ایک خواہر و دو برادر دارم، لیکن میں ایک بہن اور دو بھائی رکھتی ہوں. خواہرم شہر بانو ازمن کچھ ترس، میری بان میری بہن شہر بانو میرے سے چھوٹی ہے، او دانش آموز است، وہ اسکول اسٹوڈنٹ ہے، ودر مدرسہ شہر شہید بہشتی درس می خوانید، اور وہ شہید بہشتی کے اسکول میں درس پڑھتی ہے. برادرم سجاد مہندس رایان است، میرا بھائی سجاد کمپیوٹر انجینئر ہے. برادرم سجاد مہندس رایان است، میرا بھائی سجاد کمپیوٹر انجینئر ہے، ایشان در فرودگاہ امام خمینی تہران کار می کند، وہ ابھی امام خمینی ایئرپورٹ تہران میں کام کرتا ہے وہ برادرم حسن دکتور قلبی است، اور میرا بھائی حسن دکتور قلب ہے، وہ ہارٹ کا ڈاکٹر ہے، او در بیمارستان ابو علی سینا کار می کند، بیمارستان ابو علی سینا کار می کند، وہ ابو علی سینا ہاسپٹل میں کام کرتا ہے. مادرم خاندار است، میری ممی ہاؤس وائف ہے، و پدرم معلم باز نشستے است، اور میرے پاپا باز نشست کے معلم ہیں، ریٹائرڈ ٹیچر ہیں. ایشان شست سال دارت، وہ 60 سال کے ہیں، او گاہی کتاب مطالعہ می کند، وہ کبھی کبھی کتاب پڑھتے ہیں، گاہی روزنامے می خواند، وہ کبھی کبھی نیوز پیپر پڑھتے ہیں، و گاہی در کارہائے خانے بے مادرم کمک می کند، و کبھی کبھی میری ممی کی گھر کے کاموں میں مدد کرتے ہیں. من خانوادیم بسیار دوست دارم، میں اپنی فیملی کو بہت پیار کرتی ہوں. خوب صدرا بطول بخانی شما بہنے مندر یہ خانوادے شش نفر زندگی میں کو نا، میں ایک چھ افراد کے خاندان میں زندگی گزار رہی ہوں. اسمم نرگس اور میرا نام نرگس ہے، من متاہل ہستم، میں شادی شدہ ہوں، نام ہمسرم صادق است، میرے شوہر کا نام صادق ہے، من و صادق دانشجو استیم، میں اور صادق طالب علم ہے، اور دانشگاہ تہران درس میں ہاں اسٹوڈنٹ ہیں، اور تہران یونیورسٹی پڑھتے ہیں.
ہم شرم برادر و خواہر نہ دارد، میرے شوہر بہن اور بھائی نہیں رکھتے، اما من یہ خواہر اور دو برادر دارم، لیکن میں ایک بہن اور دو بھائی رکھتی ہوں۔ خواہرم شہر بانو آزمان کچھ طرح، میری بہن شہر بانو مجھ سے چھوٹی ہیں، وہ دانش آموز است، در مدرسے شہید بہشتی درس میں آنا، وہ طالب علم ہے اور شہید بہشتی اسکول میں پڑھتی ہے۔ فریضے بھلے آگا برادرم سجاد مہندس رایانے است، وہ میرا بھائی سجاد کمپیوٹر انجینئر ہے، ایشان در فرودگاہ امام خمینی تہران کارمی کنند، وہ امام خمینی تہران میں امام خمینی میں کرتا ہے، وہ برادرم حسن دکتر قلب است، اور میرا بھائی حسن دل کا ڈاکٹر ہے، ادھر بیمارستان ابو علی بیسنا کارمی کنند، اور وہ ابو علی بیمارستان ہاسپٹل ابو علی میں کام کرتا ہے۔ بھلے ابو علی سینا مادرم آگا، آواز آ رہی؟ بھلے بھلے مادرم خانے دار است و پدرم معلم باز نشستے است، میری ممی ہاؤس وائف ہیں اور پاپا ریٹائر ٹیچر ہیں، ایشان 60 سال دارت، وہ 60 سال کے ہیں، او گاہی کتاب متعلمی کند، وہ کبھی کبھی کتاب پڑھتے ہیں، گاہی روزنامے می کند، کبھی کبھی نیوز پیپر پڑھتے، وہ گاہی در کار ہائے آنے با مادرم کمک می کند، اور ممی گھر کے کام میں میری کبھی ممی کبھی کا گھر کے کاموں میں ممی کی مدد کرتے ہیں۔ من خانوادی امرا بیشتر دوست دارم، بیشتر دارم، میں اپنی فیملی کو بہت پیار کرتی ہوں، بہت پیار ہوں۔ فردا دوستان حتماً کتاب درس پنجم واجہ جدید و بے نویسیت وہ متوجہ شدید دوستان انشاءاللہ بلائم شب کافی باشے بلے و صلی اللہ علی محمد و آلہ الطاہرین۔ اللهم صل على محمد وعلى محمد واجعل فرجهم باشير مراقب خودتان باشير خدا نگهدار شما خدا حافظ۔ فارسی میں بلبل کو کیا کہتے ہیں؟